فجری میں ہی ٻکریاں چراوݨ ویساں۔ فرمائے نے، میݙا سوہݨا، میں تہاکوں ونڄݨ نہ ݙیساں، کیوں جو جݙاں دا تہاکوں میں چا تے آئی آں، اماں آمنہ سئیں نال میں وعدہ بݨا تے آئی آں۔ میں آکھیم ڑی اماں آمنہ، تیݙے ٻچے کوں ٻاہر نکلݨ نہ ݙیساں، ایکوں تتی وا میں لڳݨ نہ ݙیساں۔ فرمائے نے، اماں نہیں چھکدی، کھیر تیݙا ورتاواں تے حق اماں دا کیوں نہ رساواں۔ سبحان اللہ۔ اوئے ٻچہ، اڄݨ چوکھے میݙے حق رہ ڳئے نا۔ او جے تاݨی تاں میݙے گھر قدم پایا نہ ہا، میکوں تاں ویلھے دا ٹکر ہی ہتھ آیا نہ ہا۔ جݙاں دا میݙے گھر قدم پا چھوڑی، میݙی جھوپڑی کوں تاں عرش تک پڄا چھوڑی۔ ٻیٹھی آہدی آں، تھیاں سرسبز فرید دیاں جھوکاں، ساہجوں خنکی چائی سوکاں، نند نواون کھیر مولا ماݨ وسایا۔ فرمائے نے، اماں میں ضرور ویساں، سئیں جے حکم کریسو تاں ول کائنا جھلیساں۔ فرمائے نے، جݙاں سویر تھئی اے، میݙے مدنی چھانگ ٻکریاں دی ول آئی اے۔ مسلمانو، جݙاں جنگل دے وچ مدنی قدم ٹکائی اے، جتنی جماعت ہئی آجڑیاں دی، او آ تے مدنی دی زیارت فرمائی اے۔ میݙے مدنی سئیں فرمیندن، مارکا آجڑیو، اے پہاڑ دے اوڑھوں تاں ٻکریاں چریندو، پار کیوں نوے ویندے؟ او گھاہ تاں نہیں چنڳا ہے تے کھڑے کھئے وے۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، سوہݨا، نہ خود ویندوں نہ تیکوں ونڄݨ ݙیندوں۔ سئیں جیڑھا پار ڳئے، نہ خود ولے، نہ ٻکریاں ولے۔ فرمائے نے، مونجھے کیوں تھیندو؟ میں مٹھا محمد جو کٹھے ہاں۔ سبحان اللہ۔ اوئے مٹھا محمد دی نال ہووے، اڄاݨی غم تے ملال ہووے۔ او تاں ݙر ڳئے نا، لیکن مدنی سئیں دے ویر حضور دے کٹھے پئے ویندن۔ او ٻئے آجڑی اماں حلیمہ کنے پڄ ڳئے۔ آکھے نے ڑی اماں حلیمہ، اڄ نہ جیندے ولدے نی پتر، نہ جیندیاں ولدے نی ٻکریاں۔ تیݙے مکی پتر کوں جھل جھل تھکوں، نہ ونڄ پہاڑ دے پاروں۔ اتھاں وݙے وݙے ناہر ہن، وݙے وݙے شیر ہن۔ آہدے کیا تھی پیا جو شیر ہن، میݙے وی اچے پیر ہن۔ مسلمانو، جݙاں انہیں خبر سݨائی اے، بی بی لب مسکائی اے، فرمائے نے، ٻچے، جے میݙا مکی پتر حنین دے نال اے، نہ غم اے نہ ملال اے، تہاں سمجھی ودو شاید نکڑا ٻال اے، میکوں تاں معلوم ایندا پینگھے کنوں حال۔ سبحان اللہ۔ اماں، پینگھے کنوں کیویں حال معلوم اے؟